لڳے ودے، او اپݨی غرض نال انہیں دے نال لڳے ودے، جو حکومتی ہووݨ دے ناطے کوئی آنے ٹکے دے اپݨے کم اساں کرا ونڄوں، لوک ڄاݨن تے لوکیں دا کم ڄاݨن۔ اے اتلے کوں ودے سنبھلیندن، اتلے کوں ودے سنبھلیندن۔ میکوں ایں چیز دا یقین ہے جو عوام انہیں دے نال نہ ہئی تے نہ ہے، اور نہ ہوسی اللہ دے حکم نال انشاءاللہ۔ کیونکہ انہیں کݙاہیں عوام دے اتے توجہ ݙتی ہی نہیں۔ اگر ݙتی ہووے ہا تے اڄ انصر دے سٹیج دے اتے میں نہ کھڑا ہوواں، انہیں اچوں کوئی کھڑا ہووے ہا۔ اگر انہیں دی خدمات ہووے نا تے ایں سٹیج دے اتے میں نہ کھڑا ہوواں، انہیں اچوں کوئی کھڑا ہووے ہا۔ کہیں دے ݙکھ اچ کہیں انہیں کوں ݙٹھا ہووے، کہیں دے سکھ اچ انہیں کوں ݙٹھا ہووے، کہیں دا مسئلہ حل کریندے انہیں کوں کہیں ݙٹھا ہووے یا سݨیا ہووے۔ وت آہدن جو بھئی اے بݨ ڳیا تے کیا کریسی؟ میں تے اڄ ہی تہاݙے کنے الحمدللہ زیادہ کم کریندا پیاں اپݨے لوکیں دے، اپݨی عوام دے۔ انہیں چیزیں دا احساس تساں کرݨے میݙے دوستو بھراؤ، میں نہیں کرݨا، میکوں تے ہے۔ تہوں میں انہیں دے مقابلے اچ ہاں۔ اساں سئیں عوام دی تائید نال بݨیوسے، بݨیوسے، نہ بݨیوسے، اساں اوں بݨ ویسوں۔ اوں کیویں بݨ ویسوں؟ ماما جی دا گھر ہے، بݨ ویسوں۔ او کڑدھال دا دور ٻیا ہئی، جیں ویلے کراچی کنے گھن کے تے چترال تک پورے ملک اچ کڑدھال مچیا پیا ہئی۔ اے ہک الیکشن ہے، ایں الیکشن دا پارا ݙیسوں اللہ دے حکم نال۔ 45 تساں بھرائے، 47 اساں جھلیسوں۔ میں اوندی ذکر کیتے ہونے۔ اپݨے ایں نوجوان دی ڳالھ کوں اڳوں تے ودھیندے ہوئے، اے رکشہ چلیندے، میݙے کنے پچھلے کوئی 10 ݙیہاڑے پہلے میݙے کنے انہیں دی ہک کوئی تنظیم ہے، اوں تنظیم دے کوئی نمائندے میݙے کنے آئے تے انہیں ہک ایویں گز جتنی اپݨی داستان سݨائی، جیڑھے روز او عذاب انہیں انتظامیہ آلے دے ہتھوں بھگتیندے۔ اے 10، 12 ہزار افراد نہیں جیڑھا ڈیرہ غازی خان دے وچ رکشہ چلیندن، محنت مزدوری کریندن، اے 10، 12 ہزار خاندان ہن جنہیں دا پیٹ پالݨ واسطے انہیں دے گھر دے افراد ایں حد تک وی اپݨی محنت اور مزدوری کریندن اور روز انہیں انتظامیہ آلے دے ہتھوں لٹیج تے واپس گھر ویندن۔ کئیں حساب گھنݨے انہیں؟ خالی دوست محمد خان گھنݨے یا تساں ہی گھنݨے؟ کیا تہاݙا حق نہیں بݨدا؟ کیا تہاݙا بطور عوام ڈیرہ غازی خان دے تہاݙا حق نہیں بݨدا جو تساں اپݨی پھر مطابق اپݨا حصہ پاؤ؟ میں تہاݙے کنے اے توقع نہیں کریندا ݙاند سوٹا چا گھنو، جیڑھا آوے تے اوندا سر سجا رکھو، پاڑ رکھو۔ تہاکوں اتنا تے اللہ تعالیٰ نے توفیق ݙتی ہے جو اگر تساں سمجھیندے ہو جو تہاݙے معاشرے دے وچ ایں ویلے لوکیں نال، خاص و عام لوکیں دے نال ظلم تھیندا پئے، تے پچھے ظلم دا جواب انہیں کوں 23 نومبر کوں ݙیو۔ 23 نومبر کوں انہیں کوں اوں ظلم دا جواب ݙیو۔ اڄ کہیں دا کہیں سیاسی جماعت دے نال وابستہ ہووݨ اوندا جرم نہیں ہوندا، اگر اے آزاد ملک ہے تاں۔ اگر کائنی آزاد، پچھے ݙاند سوٹے دے نال سدھا کرو، جیویں جینکوں کرݨ چاہو، جیڑھا تہاݙے نال اختلاف رکھے۔ ورنہ اڄ ہر کہیں کوں آزادی رائے ہووݨی چاہیدی ہے۔ اڄ جیڑھا حکومتی معاملات دے اتے تنقید کرے یا اوندے نال اختلاف کرے، یا او دہشت گرد بݨ ویندے یا او مجرم بݨ ویندے۔ انہیں جنہیں کوں روشن مستقبل والے نوجوانیں کوں، جنہیں دی وابستگی کہیں سیاسی جماعت نال ہئی، انہیں انہیں نوجوانیں دے مستقبل نال کھیݙݨ دی کوشش کیتی ہے۔ انہیں کوں دباوݨ دے چکر اچ انہیں انہیں دے مستقبل نال کھیݙݨ دی کوشش کیتی۔ ہک چھوٹی جی مثال میں تہاکوں ݙینا۔ کوئی ہک نوجوان، اے جیویں نوجوان بہروز کھڑے تھیا، اگر اینکوں لڳدے جو میں اپݨی زندگی اچ اڳوں تے ودھݨے تعلیم دے ذریعے، ایندی وابستگی خواہ کہیں جماعت دے نال ہی ہووے، اگر انہیں دی مخالف جماعت نال یا انہیں نال اختلاف رکھݨ والی جماعت نال ہئی، اینکوں پکڑو، اینکوں دھکو، اینکوں کٹو، اینکوں مارو، دٻو پرچے ایندے خلاف۔ کیا تھی ویا؟ اگر ہمت والا ہووے نوجوان تے بھگتا ویندے، لیکن اوندے نال نال اگر کل کوں تعلیم دے واسطے کوئی اڳوں تے ٹرݨے، کالج اچ، یونیورسٹی اچ، ٻاہر ونڄݨے تعلیم حاصل کرݨ واسطے، جے ویلے او اپݨا شناختی کارڈ پیش کریسی، اڳلے ریکارڈ چیک کریسن، او پرچے آئے کھڑے ہوسن، بے گناہ او نوجوان دے اتے۔ کتھائیں اوں نوکری دے حصول واسطے، روزگار دے حصول واسطے کتھائیں درخواست ݙیوݨی ہے، جے ویلے اوندے شناختی کارڈ کوں چیک کریسن، او پرچے آئے کھڑے ہوسن۔ میں ایں آہدا جو اے لوکیں دے مستقبل دے نال کھیݙدے رہ ڳئے، اپݨی ساری نوجوان نسل دے مستقبل نال کھیݙدے رہ ڳئے۔ صرف ات واسطے جو او انہیں نال سیاسی طور تے اختلاف رکھیندے ہن، انہیں نال اتفاق نہ کریندے۔ اے انہیں لوگیں کوں پکڑویندے رہ ڳئے اور انہیں پرچیں کنے پہلے الحمدللہ میں انہیں لوگیں کوں چھڑویندا رہ ڳیا، تاکہ انہیں دا مستقبل خراب نہ تھیوے۔ جیڑھے میں تک پڄن، جیڑھے میں تک پڄن، جیڑھے میں تک نہیں پڄ سڳے یا میں انہیں تک نہیں پڄ سڳیا، انہیں دا میکوں وی ارمان افسوس ہے جو انہیں بڑی زیادتیاں بھگتاں ہن انہیں لوگیں دے ہتھوں، بڑی تکلیفاں ݙٹھن انہیں لوگیں دے ہتھوں۔ اور انہیں تکلیفیں دا ہی نتیجہ انشاءاللہ تساں ݙیکھ گھنا ہے، 23 نومبر کوں اے چیسن، اللہ دے حکم نال اے چیسن۔ بینر دے اتے لکھوائی ودن، تعمیرات ان کی پہچان۔ اوئے میکوں ݙکھاؤ تے سہی کتھائیں تساں شہر دے وچ انہیں 2 سالیں دے وچ ہک سلھ رکھی ہووے۔ تعمیرات تے جیڑھے ویلے ݙکھیسو، ݙکھیسو، تعمیرات ان کی پہچان، کوئی سلھ تے ݙکھاؤ، کوئی میکوں بجری دا ہک ذرہ تے ݙکھاؤ جیڑھا تساں کہیں دی خدمت دے واسطے کتھائیں سٹیا ہووے۔ بھلا اوہا ڳالھ جو تساں تعمیرات نہیں کرایاں، لوگیں دے مسئلے مسائل حل کرݨ واسطے، لوگیں دی آسانیاں واسطے تہاݙا کردار کیا رہ ڳئے انہیں پچھلے 2 سالیں اچ؟ اور عموماً معاملات جیڑھے ہوندن، او صوبائی حکومت دے ہوندن، جیندے تساں ممبر ہاوے صوبائی حکومت دے۔ تساں تے صوبے دے ممبر ہوندے ہوئے لوگیں دے واسطے آسانیاں نہیں پیدا کیتیاں، ایم این اے بݨسو تساں کیا کریسو؟ یا ولا آسٹریلیا یا اسلام آباد۔ تساں اساں انہاں حالات ہیں۔ ساݙا پرسان حال کوئی نہیں ہووݨا۔ میں اپݨا ات واسطے آہدا پیاں جو میں تے ہیں مٹی دا ہاں۔ میں کوئی جاپان یا برطانیہ دا تے نمھی، میں تے ہیں مٹی دا ہاں۔ اور اے اللہ دی کرم نوازی ہے جو او جینکوں نوازے، جینکوں اختیار ݙیوے، جینکوں حیثیت ݙیوے جو او اپݨی مخلوق دے، اوندی مخلوق دے مسائل کوں حل کرݨ وچ اپݨا کردار ادا کر سڳے۔ اگر میکوں اوں ایں حیثیت ݙتی ہے، میں تے کریندا ٻیٹھاں اپݨی فرض جتنا۔ انہیں کوں ݙسو، انہیں کنے پچھو، جݙݨ آون کوئی تہاݙے ہیر پھیر تے آون، انہیں کنے پچھو کہ تساں ساݙے مسائل حل کرݨ واسطے یا گھٹ کرݨ واسطے تہاݙا کیا کردار رہ ڳئے انہیں ݙیڈھ پوݨے 2 سالیں؟ ماسوائے ایندے جو بجلی دے پرچے، جرمانے، جیڑھے بل بھریندے پئے نہیں تے جرمانے، وستیاں دیاں وستیاں کچیاں پئے، آبادیاں دی آبادیاں کچیاں پئے۔ ہک ݙو دی غلطی دی وجہ کر کے پکڑو انہیں ہک ݙو کوں، کہیں تہاکوں منع کیتے؟ لیکن کیا اوندی وجہ اے ہے یا اوندا مطلب اے ہے جو اگر ہک گناہ کیتی کھڑے تساں سارے کوں سزا ݙیو؟ اسمبلی اچ کھڑے تھی کے موصوف وزیر، موصوف صاحب فرمیندے پئن، کہیں دی شکایت دے اتے جواب ݙیوݨ واسطے اسمبلی اچ ڳئے کھڑے ہن جو سئیں انہیں دی شکایت میں بعد اچ سݨساں، انہیں کوں اے ݙساوݨ چاہنداں جو میݙا اپݨا علاقہ چور ہے۔ جتھاں 350 نمائندے پورے پاکستان دے آئے ٻیٹھے ہن، کونے کونے کنے پاکستان کنے اتھاں نمائندہ ٻیٹھا ہوندے، اوندے سامݨے کیا کردار ادا کریندے پئن اپݨے لوگیں دی سنڄاݨ دا جو میݙے علاقے دے لوگ چور ہن۔ اڄ کیڑھے منہ نال؟ نہیں، افسوس دی ڳالھ ہے، تاڑی مارݨ دی ڳالھ نہیں، افسوس دی ڳالھ ہے کہ بجائے اے آکھے نا میݙے علاقے دے لوگ غیرت مند ہن، میݙے علاقے دے لوگ غیور ضرور ہن لیکن غیرت مند ہن، عزت دار لوگ ہن۔ اتھاں آہدے پئن جو میݙے علاقے دے لوگ چور ہن، میں نہ انہیں کوں چھڑیساں نہ انہیں کوں چھڑیساں۔ توں چوریں کوں نہ چھوڑ، لیکن ہر شریف آدمی دی پٹکی دے وچ تساں ہتھ گھتوائے، اوندا ذمہ وار کون ہے؟ اوندا جواب دہ کون ہے؟ اے جواب تساں اساں انہیں کنے گھنݨے۔ اللہ دے حکم نال اے جواب تساں اساں انہیں کنے گھنݨے۔ اتنی ساری وستیاں ہن، انہیں کوں شاید لڳدا ہے جو بھئی اقتدار انہیں دا بے عمیق ہے تے نہ کھٹسی۔ انہیں کوں ایں چیز دا احساس نہیں جو اقتدار ہمیشہ اللہ دی ذات دا رہ ویندے، اے اقتدار آوݨ ونڄݨ آلے ہوندے۔ اے سوچیندے پئن جو بھئی اساں اے 5 سال ݙٹ، کوڑ، ظلم، جبر دے نال گزار کے جیں ویلے وقت آوسی اوندے کنے پہلے کوئی تھوڑی جئی چنڳایاں لوگیں کوں ݙکھا کے تے اساں ولا اڳلے الیکشن اچ ہک نواں چہرہ، ہک نویں کہاݨی گھن تے آ ویسوں۔ او انہیں دی بدقسمتی جو الیکشن پہلے آ ڳئے۔ ہݨ پریشان تھئے ودن، حواس باختہ تھئے، سارے کٹھے تھئے ودن۔ ایں ضلع دا کوئی ایم پی اے چا گھنو انہاں دے نال، کوئی ایم این اے چا گھنو انہاں دے نال۔ تہاکوں تے کیمپین کرݨ دی ضرورت ہی نہ پوݨی چاہیدی ہے جو سارے M P A, M N اے تہاݙے نال ہے۔ وت کیوں تہاݙی چیل دے اتے پگھر نہیں پیا سکدا؟ کوئی تہاݙے چنڳے کرم ہوون ہا لوگیں دے واسطے، تے تساں اتلے کوں نہ سنبھالو ہا، تساں ہیٹھلے کوں سنبھالو ہا، تساں عوام کوں سنبھالو ہا۔ عوام کوں تساں سنبھالیا نہیں، ہݨ حواس باختہ تھئے ودن سارے کوں، نون کوں نون اچ شامل، نون کوں نون اچ شامل، نون کوں نون اچ شامل۔ اینکوں پکڑو واپس، اونکوں معافی منگو واپس۔ نواں چہرہ تے ݙکھاؤ، جیڑھا تہاݙے چنڳے کرمیں دی وجہ کر تے، تہاݙے چنڳے اعمال دی وجہ کر تے تہاݙے نال ٹریا ہووے۔ کوئی لوگیں اچ اپݨی پذیرائی تے ݙکھاؤ، جو لوگیں دے نال تساں کوئی چنڳے اعمال ݙکھائے ہوون لوگیں کوں، تے لوگ تہاݙے نال تھیندے پئے ہوون۔ مہربانی کرو، او لوگ چند لوگ جیڑھے اپݨے شاید ذاتی مفادات دی خاطر انہیں دے نال رلے کھڑن، انہیں کوں وی سنڄاݨو، انہیں کوں وی سنڄاݨو۔ انہیں لوگیں دے ذریعے اگر تہاݙے بھلے تھئے ہوون نا، تاں میں آکھاں وت وی ٹھیک ہے۔ جیں ویلے وݙا بھلا کرݨ دی پوزیشن اچ کائنی، چھوٹے بھلا کیا کریسن؟ او چشمہ اگر صاف ہووے تے اوندا پاݨی صاف آندے، اگر چشمہ میلا ہووے تے اوندا پاݨی میلا آندے۔ تے ایں میلے چشمے کوں اگر تساں صاف چشمے اچ تبدیل کرݨے تے پچھے اوندے اچ اپݨا حصہ پاؤ، اپݨا حصہ پاؤ، ایں نظام کوں تبدیل کرݨ اچ اپݨا حصہ پاؤ۔ سردار دوست محمد خان کھوسہ زندہ باد! سردار دوست محمد خان کھوسہ زندہ باد! آوݨ دا مقصد، جاں نثار بے شمار، بے شمار۔ جاں نثار۔ اتھاں آوݨ دا مقصد اے نہ ہئی جو میں آ کے کوئی تقریر کراں، کیونکہ تقریر دا طرز اے نہیں، اے حقائق ہن جیڑھے میں تہاݙے سامݨے بیان کریندا پیاں۔ صرف ضرورت ایں چیز دی ہے جو انہیں حالات دا احساس تساں ہی کرو۔ صرف ہک چیز نہیں، اپݨی مجبوریاں نہیں، اے وی، اے تہاݙی مجبوریاں دے سب کنے وݙے باعث ایہے حالات ہن۔ اگر تھوڑا جیہا ایویں اڳوں تے سوچ کے تساں احساس کر گھدا جو یار واقعی اگر تساں میݙے نال تائید کریندے ہو، میݙی ڳالھ نال تائید کریندے ہو جو اے حالات کمزور نمائندگی دی وجہ کر کے یا بے حس نمائندگی دی وجہ کر تے پیدا تھئے کھڑن تہاݙے ساݙے واسطے، تے پچھے تہاکوں اوندا ولدا ݙیوݨا پوسی، اوندا احساس کرݨا پوسی، اپݨے پھر مطابق اپݨا حصہ پاوݨا پوسی۔ نمھی آہدا تہاکوں تساں ݙانگ سوٹا چاؤ، لیکن اے پرچی سب کنے وݙا ہتھیار ہے۔ ولدا ݙیوݨ دا سب کنے وݙا ہتھیار ہے۔ ہوں پرچی دے ذریعے 23 تاریخ کوں اللہ دے حکم نال تساں انہیں کوں ولدا ݙیسو۔ میݙے شہردارو، انہیں کوں ولدا ݙیسو۔ تہاݙا وعدہ ہے، انہیں کوں ولدا ݙیسو۔ اللہ دے حکم نال اللہ تعالیٰ انشاءاللہ خیر فرمیسی، تہاکوں اور ساکوں، ایں شہر کوں، ایں شہرداریں کوں سرخرو فرمیسی۔ ٻہوں مہربانی۔ دعا واسطے سابق کونسلر بشیر احمد وریا صاحب کوں گزارش ہے، دعا کرو۔ السلام علیکم۔ شان ݙیرہ، آن ݙیرہ، دلدار ݙیرہ۔ کیا ڈر ہے کہ ساری خدائی ہو مخالف، کافی ہے ایک اللہ دوست محمد تیرے لیے۔ بھائیو، 23 والی ݙیہاڑ او بندہ کامیاب تھیندے جیڑھا بندہ ووٹر کوں گھروں نکلیسی۔ جتنا ساتھی ٻیٹھے ہو، ہک بندہ کم از کم 10 10 بندے کوں ہوں ݙیہاڑ ووٹ سٹاوے تے ول کامیابی ہے۔ سگڑے نعرے نال نہ کجھ تھیسی، محنت کریسو۔ ہوں ݙیہاڑ محنت کریسو تے کم تھیسی۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال۔